दूसरे का जनाजा तेरो। जज़ाकअल्लाह जज़ाकअल्लाह। एक जुमला में पढ़ना चाहता हूँ। 10 मुहर्रम को जहरा का लाडला मारा गया, बहन 70 कदमों पे खड़े होके देखती रही थी। अज़ादारा ने मज़लूम में करबला, पता नहीं अली की बेटी की मजबूरी क्या बन गई थी। भाई 10 मुहर्रम को मारा गया, बहन 11 मुहर्रम को हाथों में रस्सियां पहन के अपने वीर हुसैन के लाशे पे आई। पत्थरों के ढेर में से 9 हिस्सों में तकसीम, बहन को भाई का लाशा मिला। अली की बेटी ने 3 सवाल किए। पहला सवाल रो के किया, हुसैन वीर मुझे बता तेरा सर कहाँ गया, हुसैन वीर मुझे बता तेरा लिबास कहाँ गया, हुसैन वीर मुझे बता तेरी 5वीं उंगली कहाँ गई। अज़ादारो, अली की बेटी ने 3 सवाल किए थे, मोहम्मद के बेटे का लाशा तड़प गया और इस तड़पते हुए लाशे से आवाज आया, मेरी बहन मुझे तू बता तेरी चादर का। रो के फरमाया, हुसैन वीर शामे गरीबा, तेरे अकबर का कातिल लूट के ले। अल्लामा हसनैन अली जाफरी साहब जो ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमा रहे थे, अब आपके सामने मुसाफिर शाम को बुरसा देने के लिए मिंबर मज़लूम करबला पर आने के साथ दासर करेंगे ज़ाकिर सैफ अली ज़की ऑफ कोर्ट सर्वर, और उनके बाद ज़ाकिर अबैद कारी कसैद मुरक्कए दर्द, ज़ाकिर नासर बाजोया साहब, और उनके फौरन बाद सैयदुल ज़ाकिरीन वकील विलायत अली मुसव्वर गम बाबा सैयद गयूर साबिर शाह बिल ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। सैफ अली ज़की साहब ऑफ कोर्ट सर्वर। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, हुसैनियत, यजीदियत, पाक मोहम्मद वाले मोहम्मद दे हर कमीने दुश्मन ते लानत, पाक मोहम्मद वाले मोहम्मद दे इज्जत व अजमत ते बा आवाज़े बुलंद सलवात। दुआ है बानिया ने मजलस का पुरखलोस एहतमाम, खर्च लंगर नियाज, आले मोहम्मद का खालिक अपनी बारगाह कबूल और मंजूर फरमाए। जितने मोमिनीन मोमिनात इस मुकद्दस मकाम ते टुर के आए, मालिक आले मोहम्मद दी इज्जत दा सदका अजर अजीम अता फरमाए। जितने मोमिनीन मोमिनात बीमार ने बीमार करबला दा सदका मालिक शिफाए कुल्ली अता फरमाए। जितने मोमिनीन मोमिनात बे औलाद ने बाबल हवैज शहजादाए अली असगर अलैहिस्सलाम दी बेगुनाह शहादत दा वास्ता, खालिक कायनात बे औलाद मोमिनीन नु नेक और सहले औलाद नरीना अता फरमाए। जितने मोमिनीन मोमिनात जहान फानी छोड़ गए, बिलखसूस बानिया ने मजलिस के मरहूमीन, हाजरीन मजलिस के मरहूमीन, और वो मोमिनीन मोमिनात जिन्हों का कोई फातिहा पढ़ने वाला नहीं, आले मोहम्मद दी इज्जत दा सदका मालिक सब दे दर्जात बुलंद फरमाए। खालिक कायनात मालिक कायनात यूसुफ ज़हरा वारिस खूने हुसैन वारिस दस्तार हुसैन इमाम ज़माना अलैहि सलातो वसलाम दा जल ज़हूर फरमाए। दुनिया ते अमन कायम हो जाए, हक और बातल दा फैसला होवे, सफ़े आज़ादा हकीकी वारिस तशरीफ ले आवे। दुआवां दी कबूलियत वास्ते इमाम ज़माना अलैहि सलातो वसलाम दी आमद व सलामती वास्ते मिल के व आवाज़े बुलंद सलवात। हमेशा हो जाई आबाद रहन जिथे ज़िक्रे नवाबे करबला हुंदा है, हमेशा मोमन आबाद रहन जिहड़े ज़िक्रे नवाबे करबला करेंदे न, और जेड़े ज़िक्रे नवाबे करबला सुनदे ने। क्योंकि मजलिस इमाम हुसैन अलैहि सलातो वसलाम कतअन ए मकसद नहीं जो किसी की दिल आजारी होवे। साइयां दा फरमान है जिथे ज़िक्रे नवाबे करबला होवे असी 5, 12, 14 उत्थे मौजूद हुंदे आ। ਕਿਹੜੀ ਸਾਡੀ ਖੁਸ਼ਕਿਸਮਤੀ ਹੈ, ਅਸੀਂ ਸਫੇ ਅਜ਼ਾ ਵਿੱਚ ਹੈਨੇ ਆ ਤੇ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਸਾਡੇ ਮਹਿਮਾਨ ਹੁੰਦੇ ਨੇ। ਪਾਕਾਂ ਨੂੰ ਮਹਿਮਾਨ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਔਰ
और ए ज़रिया निजात है और ए दरसगाह आले मुहम्मद है। इत्थे बेगुनाह आउण इत्थे आसी आउण ते होर बन के जांदे ने। मैं बिस्मिल्लाह करां सलवात सारे हजरात मिल के पाकां दी ज़ात ते पढ़ो। कोई जेडे तो जेडा गुनाहगार होवे खलूस दिल नाल मजलिस शबीर चावे अल्लाह उसके गुनाह माफ कर देता है। शर्त है जो आवे खलूस नीयत नाल। ये आम दरवाजा नहीं, ये हाजतां का दरवाजा है। इत्थों हाजतां पूरियां होंदियां क्योंकि ये जिक्र बाबल हवैज है। सलवात सारे हजरात इतनी बुलंद पढ़ो जो पांच बारह चौदह राजी हो जाओ। मिलता नहीं जहां में सहारा यजीद को। मैं बिस्मिल्लाह करा बंदे कम होन कम जर्फ ना होन। और साइया का फरमान है साढ़े मनन वाला अनपढ़ हो सकता है जहल नहीं हो सकता। लफ्ज़ सहारा मैं कोट सरवर इच्छू मिर्जा भट्टिया चाया मैनू कोई बंदा पाण वास्ते जगह ना देवे तो इसका ना है वह मैं बेसहारा। मैं जगह जगह ते बवा बंदे मेरा इंतजाम करन मेरे बहान का ये सहारा है। इस सहारे नु ज़हन च रखना है। मिलता नहीं जहां में सहारा यजीद को। मिलता नहीं जहां में सहारा यजीद को। क्यों? ज़ैनब ने इस तरह से उजाड़ा यजीद को। बिस्मिल्लाह करा तुहाडे पुत्रां दे शहर आबाद होण। मिलता नहीं जहां में सहारा यजीद को। ज़ैनब ने इस तरह से उजाड़ा यजीद को। खातून जंग कर सकती नहीं थी इसलिए खुतबों के जुल्फकार से मारा यजीद को। बिस्मिल्लाह करा सलवात सारे हजरात मिल के पाकां दी ज़ात ते पढ़ो। इस्लाम की बहार है मातम हुसैन का। बंदा मजलिस से इमाम हुसैन अलैहिस्सलाम चाहे तो कुछ लेके जावे। मौसम की बहार होंदी है भाई जान, हर चीज़ से बहार आती है। मैं मौसम की बहार से नहीं इस्लाम की बहार की गल कर रहा। इस्लाम की बहार है मातम हुसैन का और ज़ैनब की ज़ुल्फ़कार है मातम हुसैन का। मैं बिस्मिल्लाह करा सदा जियो तुहाडियां नस्लां आबाद होन। इस्लाम की बहार है मातम हुसैन का, ज़ैनब की ज़ुल्फ़कार है मातम हुसैन का। मैं प्यादा उसका कोई यजीद से रिश्ता ज़रूर है। उसका कोई यजीद से रिश्ता ज़रूर है जिसको भी ना गवार है मातम हुसैन का। बिस्मिल्लाह करा मिल के नारा हैदरी। सलवात सारे हजरात मिल के पाक निजात ते पढ़ो। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अस्सलातु वस्सलाम
कोई मजदूर मर जावे, मेरी पाक सहन दी
आवाज आती है नहीं वे शबीर मैं ओ हां जड़ी मां दे पास ते पट्टियां बंदी रहियां जड़ी बाबे दे जख्मे सर ते पट्टियां बंदी रहियां ले आ अमीर दा जनाजा हवेली च कोई कयामत दा मंजरा जड़े वेले करबला दा गरीब हसन अमीर दा मैयत लेके पियो अली दी हवेली च आया है बीबियां इवें आईयां जिवे झेकले पासे पानी आंदा है ओ कोई कयामत दा मंजरा अली दी धी अपने हत्था नाल तीर छिकदी आई मैं बिस्मिल्ला कर रहा परदादार मावा भेणा सैयदा दियां तशरीफ फरमा ने तईद करे सन ओ भेण ता फिरा दा जख्म नहीं वेख लगदी अल्लाह जाने कयामत किवें लाई जदा हसन जिया फिरा ज़ैनब जई भेण आई बीबी केड़ा मंजर अदा कीता है तीरा हसन ले छिकदे आई चुमदी हुसैन नो आई बिस्मिल्ला करा भाई जान जवानियां माने भेणा नु नसीब होवे जड़े वेले तीरा हसन ले छिकदे आई ते चुमदी हुसैन नो आई विजा सैन दी आवाज आंदी है अली दी धी इस गल केड़ा राज है ओ तीरा हसन ले छिकदे है चुमदी हुसैन नो पई है रज रुनी रज रुनी है पाक नो मोहम्मद दे पाक मां रो रो के बीबिया दी अम्मा आज मैनू नाने दा फरमान याद आया है बीबिया दी वसदा वेला नाना फरमेंदा हसन अमीर मैं बिस्मिल्ला करा हुसैन गरीब मेरी सैन दी आवाज आंदी है किवें ना रोवा अमीर दे जनाजे च तीर नाला जाने मेरे गरीब दा केड़ा हाल हो सी मैं बिस्मिल्ला करा चेलम दे दयाड़न मैं प्यादा होल मच गई लह जंजीर गए ओ विच शाम दे आल इबादे बहु देर पिछों शबीर दुनिया का कोई गम ना वेखो मालिक दुआड़ियां नस्लां आबाद फरमावन मावां भेणां दियां परदादार सैयदादियां दे मालिक परदियां दी मुहाफजत फरमान जितना हुक्म है उस टाइम दे अंदर पढ़ना है बुजुर्ग तशरीफ फरमाओ तईद करो सो 53 ही चुतराए महमल लैके जिस दे आसरे ते अली बादशाह दी आलिया दे नाने दा वसदा शहर छोड़िया है उस्मान अब्बास दे बाजू कलम करा के मैं बिस्मिल्ला करा जाकिर साहब आए ने पढ़ना उन्हें मेरे बाद मैं मुसैब पे पढ़ना तवज्जो मुसैब वाले पास करो बेशक मेरे अलू ना वेखो 53 चुतराए महमल लैके अब्बास अलमदार दे बाजू कलम करा के जिस पुत्र नू मेरी पाक सैन 18 साल इंज पालिया है जिवें शरीफ धीआं नू पाल दे बुरखियां च पाल दे रही है मेरी पाक सैन जो कहें बद नजरे दी नज़र न लगे हम शकले पैगंबर नू उस दी जवानी शाम दे नजस माहौल दी नज़र करके मदीने दे बाहरों आके मेरी सैन पुछदी पई है सजाद डसा ना ए सामने केड़ा शहर है तुहाड़ियां नस्लां आबाद होण मालिक तुहाड़ियां धीआं दे परदे सलामत रखण एक धी विखाओ जिहड़ी बेशक 20 साल दे बाद वापस पेकी जागीर चावे किसे धी पुछिया होवे जो सामने केड़ा शहर है किस्मत अली बादशाह दियां धीआं दी मेरी सैन दी आवाज़ आंदी है सजाद बछड़ा सामने केड़ा शहर है शहर दा नाम आया मेरे मौला दी अखां नाहन कोई सावन दे बदलान
پانی نہیں بزرگ و سرخ یقوت ڈٹھن براد نسل دے محافظہ بین اگے بعد کیا دیئے سجاد میں شہر دا نام پوچھے تیری رات کیوں بد گئی ہے سید دی آواز آندی ہے کیویں نہ رواں اے عام شہر نہیں اندے نال تیرے چار قریبی رشتے نے میری سین دی آواز آندی ہے سجاد تیری امامت دی قسم تیری غربت دی قسم مینو اکبر تے عباس دے قاتلاں اتنا جگایا ہے میری اکھاں دی بنائی گھٹ گئی ہے تیریاں دھیاں دے پردے سلامت ہون میری سین دی آواز آندی ہے نالے ڈسا اج تو پہلے میں اجڑی چٹے دے نو کدی مدینہ بارو ڈٹھا میری سین دی آواز آندی ہے ڈسا اج تھا ہون میری سواری دے قدم پہ لگ دین اس جگہ نال میرا کیڑا رشتہ ہے جس ٹائم دی میں اس جگہ تے آئی ہاں میرا دل کردا ہے میں محملہ تو لواں ایک ایک بی بی دے گل چ باہی پا کے انج رواں جویں بڈڑی ماں جوان پتر دے گلاش تے روندی ہے امام سجاد حسین بادشاہ دی پگ دے وارث امام دی آواز آندی ہے پھپھی اما عام جگہ نہیں مدینے تو 3 میل باہر ہاں ایتھے تیرے علی اکبر 28 رجب دی دھمی علے آخری اذان پڑی آئی میری سین آدھی ہے بسم اللہ کرا میرے اکبر دی اذان علی جگہ ہے بہا نہ معمل بہ گئے معمل بیبیاں لہ کے ایک ایک بیبی دے گل باہیں پا کے رونا شروع کیتا میری سین دی پئی دید بیبی دی آواز آندی ہے گو میری اکھاں دی بنائی گھٹی ہے سجاد ویکھ نہ سامنیاں جھاڑیاں 7 یا 8 سال دا بچہ ہے ہو سکدا ہے اوندا چہرہ میرے چہرے تے اوندی دید پئی ہوے میں تاں ہاں جندی ماں دا جنازہ اد رات لے اٹھیا میں بسم اللہ کراں سوائے غم شبیر دنیا دے کسے غم وچ نہ رووو سجاد میرے 18 بھراواں وچ 16 نو پتہ ہی نہیں ساڈی بہن دا قد کتنا ہے او غیر محرم ہے تے میں علی دی تھی ہاں ونج ویکھو کون ہے ٹردے ٹردے میرے پاک امام اٹھاں اے جتھے 7 یا 8 سال دا بچہ بیٹھا ہے حالت کیڑی ہے گربان چاک سر چ کھا کے پیراں چ نلائن کوئی نہیں جان دے ہن میرے پاک امام ساڈے تک پیغام پہنچاون واسطے میرے پاک امام دی آواز آندی ہے بچڑا کون ہے ٹھڈا سا بھر کے آدھا ہے پردیسی میرا نام عبید اللہ ہے میں عباس علمدار دا پتر ہاں میں بسم اللہ کراں سوائے غم شبیر دنیا دے کسے غم وچ نہ رہو مالک دوڑیاں نسلاں آباد کرن پردہ دار ماواں بہناں دے پردے سلامت ہون میرا نام عبید اللہ ہے میں عباس علمدار دا پتر ہاں کداں دا رونا ہے رو رو کے آدھا ہے پردیسی جداں دے مدینے دے سردار مدینہ چھوڑ گئے دادی ام البنین حکم دیندی عبید اللہ لگا جا راہ تے بو متا علی دیاں دیاں واپس ولن جداں واپس ولن میری حسرت ہے میں علی دیاں دیاں دا استقبال کراں پاک امام دی آواز آندی ہے ایک وار ولڈ سا کہندا پتر ہیں ٹھڈا سا بھر کے آدھا ہے پردیسی عباس علمدار دا پتر ہاں تاریخ اج ملدا ہے سید نے 9 وار پوچھا ہے عبید اللہ 9 وار دسیا ہے پاک امام زمین تے باندھے آن تے وات اٹھ دے آن رو رو کے آدھا ہے پردیسی میں اپنے پیو دا نا چینا تو اٹھ دا تے باندھا کیوں ہے میرے پاک امام دی آواز آندی اللہ تیری قیامت تک زندگی کرے تو ادب نال نا چیندا رو میں اٹھ دا تے باندھا رہسا او تواڈیاں دیاں دے پردے سلامت ہون سرکار سجاد دی آواز آندی ہے تیرے پیو دے ساڈے تے احسان اتنے ہیں سید دی آواز آندی ہے میں ہاں امام بسم اللہ سیدزادہ امام دا پتر ہاں جا دادی ام البنین نو دس چھوڑ جو علی دیاں دھیاں اجڑ کے واپس وال آئیاں میں بسم اللہ کراں ایک دعا منگو انشاءاللہ کوئی دھی انج اجڑ کے نہ آوے جویں علی دیاں دھیاں وال آئیاں میں نہیں آکھیا دھی شیعہ دی ہووے نا بابا باویں دشمن دی دھی ہووے انج اجڑ کے نہ آوے جویں علی دیاں دھیاں اجڑ کے آئیاں میں امام ہاں امام دا پتر ہاں اے میرا امامائی آمنو امامت دا امامائی بن لے اپنے سر تے میں جاندا جویں تو ہم شکل عباس ہے نا لہ جاوے تیرا میرے چاچے عباس نال ملدا ہے لگا جا میری حسرت ہے جویں 28 رجب تیرے پیو اعلان کیتا ہا جو مدینے والےو گھراں دے دروازے بند کر لو علی دیاں دھیاں گھر تو باہر پیاں دیاں اس سے انداز وچ منادی کرا دے عقل مار کے آکھ مدینے والےو گھراں دے دروازے بند کرو علی دیاں دھیاں اجڑ کے واپس وال آئیاں
امامت دا حکم آ عباس علمدار دا ہم شکل آ لے جاوی سرکار عباس نال ملدا ہا مدینے دے پہلے چوک چایا ہے ہن امامت دا حکم آ جو انج اعلان کری جویں تیرے پیو اعلان کیتا ہا مدینہ دے پہلے چوک چا کے عقل مار کے آدے او مدینے والے او کان بند کرو دکاناں علی دیاں دیاں واپس والیاں دوانیاں نسلاں بعد ہن مدینے دے دکاندار ایک بیت پاسے ویکھ کے آدنے کان لا کے سنو غازی واپس والایا ہے دکاندار دکاناں بند کر کے آدنے گھراں دے دروازے بند کر لو واپس آ گئی ہے اوکھے تے بھاویں سوکھے علی بادشاہ دی دھی ماں دی قبر تے آ بیٹھی ہے پردہ دار ماما بھیڑا میرے لفظاں دی تائید کرے سن اللہ نہ کرے کسے دی نہیں کسے غریب دی دھی یا کسے امیر دی دھی اپنے گھر چ دکھی نہ ہوئے منگو دعا انشاءاللہ کوئی دھی دکھی نہ ہوئے پیو سامنے آ کے آ جائے بچڑا کیویں نبھدی پئی آ دی ہے بابا سونی نبھدی پئی ہے پیرا سامنے آوے کتنی اوکھی ہوئے آ دی ہے ویرن سوکھی نبھدی پئی ہے او مینوں ممبر حسین دی قسم ہے جدا ماں سامنے آندی ہے ماں نوں پوچھنا نہیں پوندا دھی ماں دے گلے باہی چ پیندی ہے رو رو کے آ دی ہے اما وہ مدت بعد علی بادشاہ دے دی نبیاں دے سلطان دے دی دی قبر تے ولی ہے ایویں ماں دے قدماں لے پاسے ہاتھ لا گیا دی اما جاگ تینوں مبارک دے منائیاں بی بی دی آواز علی تیرے پیو دی شریعت بچ گئی میرے پیو دا گھر جڑ گیا میری سین دی آواز علی اما میں بھرا مرا کے واپس والیاں میں پتر مرا کے واپس والیاں بزرگو کوئی جواب نہیں ملیا اور میری سین دی آواز آئی اما جاگ میں کئی دربار ویکھیاں درباراں دا نام آیا شبیہ خدیجہ دی قبر ہل گئی بی بی دی آواز آئی اما پتراں دی موت دسیے تیری قبر نہیں ہلی او میں بھراواں دی موت دسیے تیری قبر نہیں ہلی بی بی آدی ہے میں دربار دا نہ جایا اے تیری قبر کیوں پئی ہلدی ہے ہلے ہلے آواز آندی ہے کیویں نہ ہلے دربار تیری ماں دا ورثہ جو ہے میں بسم اللہ کراں ورثے دا نام آیا ہے رج رونی ہے عباس دے مرشد زادی رو رو کے بی بی آدی ہے سچے تو ہی دربار گئی ہے ممی گئیاں میری سین دی آواز آندی ہے اما تیرے دربار تے میرے دربار بڑا فرق ہے ماں دی آواز آندی ہے بچڑا کیڑا فرق ہے دھی دی آواز آندی ہے جدوں تو گئی ہے دربار اما او تیرے نال ہن کئی دائیاں تینوں بھین باغی دی کئی نال سدیا نانے ہتھاں وچ رسیاں پائیاں اچا رو کے بی بی ماں دی قبر نوں گھاں نہ لایا ہے رو رو کے آدی ہے ڈٹھے میں دربار شرابیاں دے او میرے نال ہن کئی بھر جائیاں بی بی آدی ہے میں ویر کو ہا کے نسال مکا کے ول واپس وطن نتے آئی اللہ لعنت اللہ اب آپ کے سامنے مسافر شام کو پرسہ دینے کے لیے ممبر مظلوم کربلا پر آنے کی سعادت حاصل کریں گے صرف مختصر وقت کے لیے زوار زیگم عباس صاحب مرزا بٹیاں ان کے فوراً بعد ذاکر اہل بیت قاری القصید مرقع درد ذاکر ناصر باجویا صاحب
ये 24 अक्टूबर डेरा मियां मुनीर हुसैन नज़ बिस्मिल्लाह होटल, जिससे सीदौन साबिर शाह बेल जैन साजिद रुकन मुनीर हुसैन खोखर, इसके अलावा भी मुल्की शख्सियात हैं, तमाम अमनी से शिरकत की सदा है। 7 रबीउल अव्वल इसी इमाम बारगाह में ठीक 8 बजे मलकुल ज़ाकरीन शहबाज़ पाकिस्तान मलक गुलाम जाफर तैयार मजलिस का आगाज़ करवाएंगे। तमाम अमनी से शिरकत की पुरजोर इस्तदा है। जनाब जाकर जैगम अब्बास साहब मिर्ज़ा भटिया। जिहड़ी
شبیر دیکھ میرے سر تے چادر کوئی نہیں تے میں شام پی وے نہیں آواں مظلوم المقتول المجروح فی الارض کربلا وقت ہی نروارن
صلوات
مہربانی فرماؤ، زباناں معطر کرو، درود نال باواز بلند پڑھو، صادق آل محمد دا فرمان ہے کہ جڑا بندہ ساڈی امامت دے حق نوں پہچان دے ہویا سانو لائے کے سلوات سمجھ کے ساری رات پہ سلوات پڑھے، میں صادق اس کی جنت دا ضامن ہاں۔ امام صادق نو اپنا ضامن بناؤ، اونچی سلوات پڑھو، میری دعا ہے جوان بزرگ بچے جتنے حاضر ہو مال کا حاضری قبول فرمائے، بے اولاداں نو اولاد ملے، بیماراں نو شفا ملے، بے رزقاں نو مالک کھلا رزق عطا فرمائے، جتنے بزرگ تشریف فرما ہو سرکار حبیب ابن مظاہر دا صدقہ مولا تعالی قوت و طاقت عطا فرمائے، وارث زمانہ بقیت اللہ دے ظہور ہوئے امام دے ظہور واسطے باواز بلند صلوات، توجہ ہے، ناصر اس دین دے وچ کیوں رولے پے گئے اتی، تھوڑا تھوڑا بولے سو تو گل بڑ سی نا، یہ جیڑی اس زبان ذکر اس ذکر زبان نہیں بول سکتی، انہوں منہ چ رہن کی لوڑ نہیں، اس اتنے بہن کی لوڑ نہیں، یہ عظیم ذکر ہے جس بولن نال طاقت بھی ملتی ہے، شکتی بھی ملتی ہے، معرفت بھی ملتی ہے، ناصر اس دین دے وچ کیوں رولے پے گئے اتی، جدو ایک خدا رسول تے قرآن اے ٹولے ہو گئے کتی، ہر ٹولے ہر فرقے دی ایو اپنی اے مٹی، دل کو آکھو کوئی حال سنا کیوں ہر گئی بازی جتی، دل آکھیا درویش میاں تقدیر پئی اج چتی، سب غلطی اے اس مجڑے دی جے قلم دوات ردتی، سمجھ گئے وہ مل گیا کو حیدری، نبی دا فرمان حیدری، من کنت مولا حیدری، اسلام اور حسین ایک کو گھر چ نازل ہوئے، این تو گل نہیں نہ بڑھنی، بیٹھا بھی ہوئے مجلس زندہ بھی ہوئے پھر ذکر حسین چ نہ بولے، ذکر چ حسین چ آونا بولنا زندگی دی علامت ہے، حسین نو چھوڑنا مردے دی علامت ہے، وہ مندا ہے حسین نو جدا ضمیر زندہ ہے تے جڑا مریا ہے اس حسین نو کیا مننا ہے، تو توجہ ہے میری گل زندہ ضمیراں نال، اسلام اور حسین اکو گھر چ نازل ہوئے، اکو گھر چ پلے بڑے، جڑے رسول دے یاقوتی لبوں چ لفظ نکلدے آئے وہ اسلام دی خوراک بنتی آئی، جڑا لواب نکلتا آئی وہ حسین دی خوراک بنتی آئی، تھوڑا جا بولے یار تھوڑا جا بولے، جڑا لواب نکلتا آئی پانچ منٹ میں بھی چپ نہ کر بجا، وہ حسین دی خوراک بنتا آئی، ایک دی اسلام لیا کہ حسین میں اسلام ہاں، فرمایا بے شک تو اسلام ہے میں موسنی اسلام ہاں، تھوڑی جی مہربانی کریں تو اسلام ہے میں موسن اسلام ہاں، اسلام آخیا حسین میرے چ صداقت ہے، حسین فرمایا تینوں پتہ نہیں میرے پوترے کا نام جعفر صادق ہے، کیا بات ہے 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 عظیم لوگ، اسلام آخیا میرے چ عبادت ہے، فرمایا تے سنیا نہیں میرے پتر دا نام زین العابدین ہے، نماز آکھیا میرے اے قرآن آکھیا ہے، اسلام آکھیا میرے سخاوت ہے، حسین فرمایا تو جاندا نہیں میں سخیاں دا سلطان ہاں، قرآن آکھیا اسلام آکھیا میرے چ رسالت ہے، حسین آکھیا تینوں پتہ نہیں میں مہر نبوت دا سوار ہاں، اور تھوڑا جہا جڑا
پھر وزن کر لینے ہیں اسلام کے وزن کر لینے ہیں حسین فرمایا جگہ تیری وزن میرا ٹائم تیرا ٹائم مقرر ہوا صبح دا جگہ مقرر ہوئی مسجد نبی صبح ہوئی حسین نے آ کے اسلام نو جگایا تیری حجے سمجھ نہیں ہے حسین نو خاطر جڑا اسلام نو جگاوے بھی صحیح خون دے کے بچاوے بھی صحیح عظیم لوگ ہو یا مل گیا کو ہے تھوڑی توجہ تو کر لے اے زمین تو میں بڑا لواں اور نی بن دی ہے تو اتنے کو شہ پاؤں دی ہے وہ توجہ ہے آ کے وزن کر لینے صبح ہوئی حسین نے آ کے اسلام نو جگایا اسلام انوادن جڑا حسین انوادن جڑا اسلام نو جگاوے بھی صحیح خون دے کے بچاوے بھی صحیح دوئے پہنچ گئے مسجد نبی اسلام کا تیرے نانے نماز دی نیت کر لئی سرکار فرمایا بسم اللہ اسلام کہ تیرا نانے رکوع چے سرکایا سبحان اللہ فرمایا تیرا نانا سجدے چے اپنی اودی مرضی ہے جڑا بولے نہ بولے حسین نو اپنی حقیقی منزل نظر آئی ہے حسین نانے دی پشت سوار ہوئے کچھ لوگاں دا عقیدہ ہے نظری ہے کہ حسین کھیلدا کھیلدا چڑھ گیا بچائی کھیلدا کھیلدا چڑھ گیا کھیلدا کھیلدا چڑھ گیا میں کہ اگر حسین کھیلنا ہے پیچھے وقت بڑیاں بڑیاں وڈیاں موٹر والے دیا سواریاں ہیں حسین ڈٹھا ہے سارے نماز پہ پڑھ دے ان وچ میرے معیار دا مصلا کیڑا ہے بولو میم جھکی ہوئی آئی یہ میم تے حاکم بن کے بہ گئی ہائے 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 الف کو اتنا میم دا بہنا ہے دا بہنا میم تے اتنا پسند آیا الف پیغام بھیجا اللہ کے حسین تے میری عاشقی دا تے محبوب میں دا آغاز ہے اج ذات میری کو پسند آیا اندے بیٹھن دا انداز ہے اللہ پہ دے تسبیح دی حد فکر نہ کر او میرا عاشق بے انداز ہے حسین کو جے ناراض کیتا اندی نہیں منظور نواز ہے Hey!
نبی العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ
पांच तनी पांच नारे चौदह लख नारा हाँ क्या बात है जिमे पे बुजुर्ग का मैं कह यूसुफ आ गया नहीं है तेरा यूसुफ सोना वाए अजी हाय तन करना दे हम बाए उसी नारे बड़े काट लाए मैं क्या बड़ा रोला पाया यूसुफ सोना कहने लगी सुले